سلام علیکم۔ وعلیکم سلام۔ صاحب حمیدی واجہ؟ جی آؤ، صاحب حمیدی۔ ہمیں توکا نشتا؟ جی آؤ، آئی کمرہ نشتا ہوتی۔ ہاں، برے۔ اچھا، لالا پیشو، یک گپے ترا گوشاں۔ انٹرویو ما تو روگا ہے مرچی، بلے تو بچا، صاحب ہمے سوال منا کہ جست کنگا ہے، ما ہمے جواباں دیاں۔ من ترا کہ واجہ ہمے سوال جست کتا، گڑا تو پدا ہمے جواب کہ من داتگاں، تو پدا ہمے جواب ہمے دے صاحبا۔ ٹھیک ہے؟ بس ٹھیک ہے۔ بس نہ گھبرائے نے یاو۔ نہ تو بلے سکا بول۔ بس یار بے فکر بو، ما سکا گوشن نہیں بریں۔ بریں باریں بسم اللہ کریں۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام بیٹا۔ صاحب، ما انٹرویو آتگیں۔ انٹرویو آتگیں؟ جی ہاں۔ بارش میں ٹوکن نمبر ہے، چار ہے۔ جی، ٹوکن نمبر ہے۔ عثمان کئی عثمان؟ عثمان مانا واجہ۔ بیا ای دیما بیٹا۔ تو بیٹا بنی تو نو چیا منی سر توکا بلے، بلے، بلے۔ جست کنا، ہاں؟ بلے، بلے، بلے۔ شریں بیٹا تو بگش پاکستان کدی وجود آتھا؟ سر، پاکستان 1930 ءَ کوشش جاری بیتا و 1947 ءَ وجود آتکا۔ دومی سوال تئی اے وڑا ایں کہ ہندوستان ءِ وزیر اعظم کئے؟ ہندوستان ءِ زر و بدل و بدل بی، بلے انو فی الحال مودی سرکار ایں وزیر اعظم۔ تئی سیمی سوال اے وڑا ایں کہ مربع ءَ آبادی ہست اگاں نیست؟ سائنسدان کوشش جاری کتا سائنسدان ءَ، و بلے تنگی ثابت نہ کتا۔ شابش، تو بیا ای سیڑا، تو پاد بیا۔ ٹوکن نمبر اشی؟ جی ہاں سر۔ اچھا، پجو، پجو۔ سر، پجو نا، پیو۔ پیجو، پیجو، مانا یک پجو، پیجو، تو بنی، بنی۔ بچہ پجو، تو بگش تو کدی پیداک بیتگے؟ سال 1930 ءَ کوشش جاری بوتا، 1947 ءَ پیدا بوتگاں سر۔ بچہ، تئی دومی سوال اے وڑا ایں کہ تئی نام کئے؟ سر، انو نام بدل باں، مٹ و بدل باں، صحیح ایں؟ فی الحال سر، منی نام نریندر مودی ایں۔ بچہ، زنہ تو پاگل ئے؟ سر، بیوقوفیں سائنسدان معلومات کنگا ایں، بلے تنیگتی ثابتش نہ کتا۔ پجے گم بی، پجے۔ چونی تو اتکگے دا انٹرویو دیگا بچہ، زیرو دی، پجے۔ جست بکن۔ پجے، پجے۔ جست بکن۔ پجے، پجے۔ یہ عثمان کجا شو؟ بلے، بلے سر، بلے سر، اشے ما۔ بچے تو پاسے، پاگل بر گو، چونی پاگلی تو آورتے انٹرویو، بری گو، برو تو پاسے۔ برو، برو۔ چونی نے کائیں انٹرویو دیگا مارا ہوں پاگل اش کتا۔ چوشیں بے سدیں مردماں۔ پاگل مردم درو گنوک کتا، مائے جند گنوک کو، صاحب جند۔ لیکن مکس کمر کشت۔